من الشيطان الرجيم الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. آیت عنوان دے بیان صفات المتقین. عربت ہم مختصر اللفظی مشتا کہ الذین سرا موصول سلام مجموعہ صفت تدپاز المتقین اور دیتا صفت مفسرہ وی صفت موضحہ جرا متقین دمانے وضاحت کی. نپایت کی ذکر کی دری صفات دپار دا متقیان، ولیکن دا قرآن کریم دا سوق سر ذکر کرے ذالک الکتاب پری کی اشارہ دیتا چدا اللہ دا کتاب نا دے خلق دا اثر قبول کرے. دا دری صفتون پری کی راغلی دا قرآن کریم پوجہ دیتوی اصل کے تاثیر القرآن فی اہل الایمان، ایمان والو دو قرآن ندا اثر قبول کو. بیانویلو خلاصہ کی ذکر کی صفات داول ڈلی چاہتا متقین ہوئی، اور سورہ فاتحہ کی دی تا الذین انعمت علیہم ویلو پینز صفات تول ذکر کی. دائیں ندری صفات دیاول آیات کی دی دور پسی پری کی دادری صفات دیاول آیات کی ذکر کر لو، دویم کی بیا جدا والی ذکر کر لو، جدا والے والی راوز اے کہ وہ جدانا چھ صفات حقیقیہ پا حقیقت کی دادری چاہ بدی اول آیات کی ذکر دی. ہر دویم آیات تے بائے کی رس راضی اور تصریح بما علمت ضمنن دا دپار دنور و حکمتون. صفات اصلی اصل کی دی درے ایمان، عبادات بدنی، عبادات مالی، بس دادریشور. اور دیت ویلی کی صفات المتقین. بیا صفات المتقین پدی صورت کے یوصل وہ یا کہ لس ذکر کری آیت البرچ اور توئی ندارنگی صورت آل عمران کے الت ذکر کی یوصل سلور دیرشی التر متقین بیا جدا صفات دی اور دائرہ پر جدا عنوان دی. اور سورہ زمر دری شاعت کی دا جدا، سورہ قاف در ایتنوں کی دو دیرش دی سلور دیرش کی جدا. ولیکن کدے ٹول بائیں منگا سوچو گو نا ٹول صفتون راجی کی دے درو صفات ہوتا. یو صفت دا ایمان اور بل عبادت قلبی دا عبادت بدنی اور بل عبادت مالی، تل دی طرف تراجی لی ادھر ہوتا. لیکن ہر دے جدا جدا صفات ذکر کول دپارا انت جدا حکمتی دلتا حکمت سے شو اگر تاثیر القرآن بے اعتبار تقوی جو قرآن کریم دا تقوی دا وجن پر خلقوں کی تاثیر سو کو دا اصول صفات بائی کی پیداش ہوئی. اصول صفات مرجع دا باقی صفات دا پارا اول دے ایمان بالغیب مانسو اول ایمان دے. مادہ ایمان قرآن کریم 800
تو او یا کرت ذکر کړی دا پس صيغه امر سره چې امنو قرآن کی اتلس کرد راوڑے یا ایمان دو معنی یو لغوی او بل شرعی. ایمان بلغت کی نفس اعتماد و وثوق توئی باور کردن خبر منل پری معنی لغوی ایمان ذکر کی کلا مجرد بغیر د صلی اللامنا لکه سورہ یوسف اگر سلور شپیتا آیت کرے مجرد دے بغیر د صلی اللامنا ایسا روس اللام نہیں اگر تو ہی امینہ یا امنو اور مزید چکل راضی مزید نبیا پسلد اللام سر استعمالی گی دی صورت کی بمرو سرائشی افتتبعون ایومنو لکم پینزہ پنزو سیاد کے پینزہ ہویا کہ وہی لن نؤمن لک موسیٰ توئی لن نؤمن لک سورہ توبہ یوش پیتر کی دوارا پیوزے ذکر کری یومن باللہ و یومن للمومنین دلیل شبہ بانی چی ایمان کلے چی باب فعال نہ ذکری پبے سر ذکر کی بےمان شرعی کے اور پلام سر ذکر کی بےمان لغوی کے خبر منل باور کول اعتماد کول دابے سر سے ذکر کی اکثر دیتوئی مومن بھی آشے چھپائے بن ایمان روڑلی کی ادویم سے ایمان شرعیو امام بخاری اول کی ذکر کی کتاب الایمان بیاوی قول و فعل و یزید و ینقص اول کی ایمان تعریف ادویم کی ایمان حالت حکم ایمان سے قول دے و فعل لے لیکن آج دبیا شارحین ہوئی کہ فعل اصل فعل قلبی اور فعل بدنی گوڑ تو شامل لے دریسی دن جوڑ شل یوسل اعتقاد بل قول مانے اقرار بل عمل اعتقاد و قول عمل دا ایمان شرعی دے اور دا سلف مسلک دے. ابن جریر ابن کثیر ٹول دا ذکر کری بنی ز سلف ہو بیزائی آلوسی عیش ایمان تعریف ذکر کی نظر سے ہوئی ایمان صدہ ہوئی بشرا کی تصدیق قول من یقین قول پایا احکام کہ نبی اسلام پایا من رات کڑی اور معلوم منت ضرورتا قطعا اجمالاً پہ اجمالیات کے اور تفصیلاً پہ تفصیلات کے اس سرد اقرار میں عمل و سرائن نے ذکر کرے ڈرتائی ایمان شرعی ہوئی بار صورت مقصد و بقدائی تصدیق و یقین شکے بزر کی پارا غصی سے نبی صلی اللہ علیہ وسلم پائے رات کڑ دی قرآن دے سنت دے وہ قرآن سنت کے باغ مسائل سے منتب یقین سر معلوم شی ایک شک شبہ نہیں ضعیف روایت پائے کہ نہیں نو کم چی معلوم شی تفصیلاً پائے تفصیلی یقین اور کم چی معلوم شی اجمالاً پائے اجمالی یقین وہ سرد اقرار نہ ایک بے اختلاف دے چی اقرار
شرط دے پارو کے شطر دے جز دے نا صحدار سے اقرار دام جز دے پہ ایمان کے وہ فرض کی بوحد طلب کے کل شیطان سوک مطالبہ کی جد مسلمانی نو فرض دا چھ اقرار بکے بجب بانے چاہ طلب نہیں کری خیر سفرض نہ اور ہر چیز یقین نے آخو ہر وقت کی فرض دے دائمن استمرارن ادیو جن کل کل ایمان چھ ذکر شی نو تک صرف یقین مرادی صرف دزڑ یقین لیکن روس برائشی وما هم بمومنین مومنان تسر مصدقین بالقلب نفی دے اور تصدیق کرے التا لیکن اصل تفسیر خواہ چکم سلف صالحین نقل دے عقیدہ اور اقرار و عمل درے والا پائے بروس بے اعتراض ہے کہ عمل کو قرآن کریم پہ تفکڑے کنا وعمل الصالحات دائیں تفسیری جواب انشاءاللہ ترازی چاہ پتی دے کہ ابن قیم اگر محاکمہ کرے دا کہ ایمان کل قرآن کریم کے پزید تصدیق قلبی بان استعمالی گی صرف نال تعمل پکبیانے داخل کرنا او کل چی ایمان شرعی مطلقاً ذکر شی نو عمل بپکی داخلی مزدائے فرق ہے عاتب چکر گلکی یا خود جدا حمیت پا بنا بانی گئی ار گلے چی بری کی اقرارم جز دے دارنگی عمالم پکی جز دے دارنگی مومن بیہی پرے کے ہم دیر دی زیادتی کی وقت پا وقت بانے کلے چی قرآن راتا دیو جندا اللہ بودی دے چراب ہوئے چھ ایمان یزید و ینقص ایمان کی زیادتے کمیں خام خارج کلے چھ قرآن کریم نازل دو یو صورت نازل شن پائی ایمان روڑا بل نازل شن پائی بن ایمان روڑا نو دا مومن بھی پو جبانی پا ایمان کے خو یقیناً زیادتے راضی ایک سو اختلاف نہیں کولے دا مومن بھی پو جا یا اسم پامیانو کی مشہور دا یو ایمان مجمل دے بل ایمان مفصل دے دا ایمان مفصل ستا ہوئی ایمان پک زیاد سے کنا مومن بھی زیاد سو یو صرف اللہ منل کما ہوا باسمائی و صفاتی لیکن بیاد آئے تفصیل سرے ملائک منل رسولان منل کتابون منل قیامت منل تقدیر منل ایمان کی زیادتی رائے تھا دارنگے کلش عمل پائے کہ جز دن واقعی پا عمل سر زیادتی کمی راضی بعض خلق ویلی شدائے یو نزاع لفظی رکھا نا دا دومر الویلو اہل علم و نزاع لفظی نہیں نزاع لفظی کو بجہل کی راضی چیزے او بل پا مقصد بائنے نہ پوئی گی اور چاہ تخصیص کرے شدہ زیادتے کمی راضی پر تجزید عمل چھ سو کوئی عمل جز دے نائی ہوئی زیادتے راضی سو کوئی نئے جز نائی ہوئی زیادتے نہ راضی دا قول صحیح نہ امام بخاری باب یہ خیر ہے ادھی کتاب الایمان کی دا زیادت دپارے آتا آیتو نراوڑی دی چھپائے کہ لفظ سے زیادت ذکر دے اور سلف ہونا شرط نقل نشتا چاہیے تو زیادت مانا پہ استقمال سرکڑی زیادت ایمان دانا پوخ قدری ایمان اور سب تو سلف کی نشتا کہ مجھے زیادت مانا پہ پوخ والی ہوتی زیادت پل مانا تھا کہ بس زیادتی قول اتایتون تو زیادت پہ باب کے نبی آئی ہو یاد ذکر کرے ولا کے لیت میں نقل بھی پائی کدا مقصد دے کہ ایمان کم چی بمانے یقین دے نو پاغے کہ ہم زیادتے راضی آرے سگنوش ایمان بسیط تے
بسیط مسیط اصطلاحات د منطقیانو دي، دا په سلفو کې نه بسیط د کار شی خو، لیکن ایمان بمان الیقین کې خامخا زیاته او کمی راځي. ځکه ایمان زمونږ پشان د ایمان جبرئیل نه دی، ایمان زمونږ پشان د ایمان ابوبکر عمر نه دی. کا سمانه داغي یقین چې څنګه او آسی زمونږ یقین نشته کا، یقین کې خامخا فرق دی. تبلیغانوں بڑے کی اشارہ کی کل اور کہا راضی شی یقینم پیدا شی راضی ایمان یقین خبریں کو ایمان یقینم زیاد شی ایمان بمانی یقین چرے داہم زیادتی کی. ابراہیم علیہ السلام تو ایسا ایمان نشتا علم تومن اگو ایمان میں خوشتا خلا کے لیت بین قلبی نہ دوسرے زیادت دے پر نفس یقین کے دن انکار نہیں جائز. امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ ته نسبت د انکار مونږ دا په کتابونو کې نه لیدل اور ټیک دراغه رسو احناف کې داشتره او هغه د دین ثابتي چې داغه په باندې عمل په ایمان کې نو داخل شامل داخل نشي نو زیاته کمه پکې ناراضی کا. لیکن منگوئے ندام ملازمہ خونشتا نفس زیادتے کمیں خو پا یقین کی مرازی کا. امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ تدا نسبت فی نفسی ہی پا یقین سرنے معلوم چاہ دے منکر دے طول سلف و مسلک دار دغا ایمان شرعی دے چپائے بانے اللہ تعالی نیول کی آخرت کے مداریں گے پر دنیا کے بابانے احکام د مومن جاری کئی دغت ایمان شرعی ہوئی. بیا دا ایمان منگویل مومن بھی غواڑی یقین مکہ بیوسیز بانے نہ مومن بھی قرآن کریم کے کل ذکر کل ذکر نہیں کل ذکری نو چې ذکر یا دو قسمه ده، کله اجمالی ذکری نو کله تفصیلی ذکری. اجمالی ذکر ده پدې ځای کې چې بالغیب پس غیب یو لفظ راوړي ادري تشریح وکړو ځکه مجمل لګا او کله تفصیل سره ذکر کړی چې بالله والیوم الاخر بعض کیو والملائکه والکتاب والنبیین دغه ټول مومن به ذکر کړي. او کله کله داسي اکثر داسي چې مومن به نه ذکر کوي، کله چې ایمان شرعي مراد ده نو ذکر کول دایجت رانه غي یا الذین آمنو ان الذین آمنو اتامنو سردانشته چې بالغیب بالله وبالرسول او په خپل په داخل دي ځکه ایمان شرعي مراد ده. ایمان شرعی وہی دے تجراٹول ایمانیات بمانے مومن بھی بمانے، لیکن دے مقام کے مومن بھی ذکر کو بلفظ بالغیب. اور دا ذکر چرے منگوے دے تو اجمال ہوئی خلق چی ایمان روڑی یقین کئی پسشی بانے پغیب باندے غیب بانا یقین کئی ایمان سو مانا مراد بتا یقین شرعی کہ اور سرب اقرار ہو مرازی بیا غیب بانا اقرار کئی. لیکن دا غیب میں مراد سر جداول اجمال لے نداغ تفسیر مفسرین نکڑے تفسیر قرطبی وغیرہ چھ مراد دا غیب نہ ہاغا امور دی چھ جبریل علیہ السلام و حدیث جبریل کی راغلی دی. جبریل علیہ السلام راغ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تپوس کو مل ایمان یا رسول اللہ، ایمان صدو یا رسول اللہ. ناؤ تو جواب کی ذکر کے جانتوں میں باللہ اللہ ایمان روڑے دائے پا ملائکوں پا رسولانوں پا کتابوں پا تقدیر پا باس بعد الموت
بس دغا تفسیروں کو نا دغت الغیب ہوئی تفسیر قرطبی ہوئی دغ سیزن تا الغیب بولی ہوئی دا غائب دی زمگنا لیکن منگ پہ یقین ساتو دا وجہ دا وحی نا ولی پہ یقین ساتو ذکر اللہ پہ وحی سرم تا خود لی کنا وحی سشر قرآن کریم مثلا نو یؤمنون بالغیب یقین ساتھی پاک سیزنوں چی ددی نپٹ دی اور اللہ بیان کری پہ وحی سرام دا بہت سروائے غدغ امور دی دا طول ایمانیات پکی داخل شو پا عمالو کم پکی سرنگی داخلی یو عمل کولی یو عقیدت عملی یو منس کول دی خلوص ذکر کیا خو عمل لے یو عقیدت پریبانی چی منس فرض دے ندام پا ایمان کے داخل شو ایمان بالاحکام اب لفظ الغیب کے داخل لے بیا تحقیق دا لفظ الغیب قرآن کریم کی دا تصریح کرت راغلے دیر معنی دی غیب کو کلے نفس وحی طویل وحی سورہ طور کی راجی اور صلیخ کے داس سورہ نجم کے بینزد دیرش سورہ قلم کے موصلیخ آیات اور سورہ تکویر سلیرش آخر کیا ہے کہ وہی ما والا الغیب بزنین غیب سر الواحی وہ غائب دا کنا ذکر ہوتا الغیب ہوئی بمانے الغائب دویا مانا دا غیب سر مصدر دے مبنی للفائل اگر سیزون آنچی زمگا دا علم نا غائب ہو ولیکن داغے دا علم دا پارا حس سبب مون سر نشتا اس سبب چور سر نہیں زمگا علم خو اسباب تا محتاج دیتا نا اسباب دا علم دا مخلوق سری دری دی شرع قائد کوئی اسباب علم الخلق ثلاثہ یو سری حواس دویم عقل نو دریم وحی نو کل چی یو سیس کی حواسم نہ چلی گیا عقلم پک نہ چلی او وحی سرم تا نہیں معلوم نبی پراتل نہیں کری آگے تو لکھی غیب حقیقی سورہ نمل کیا مراد دے کہ قل لا علم من فی السماوات والارض الغیب الا اللہ یا کم دے چرازی عالم الغیب و شہادہ الغیب اگر بس سے اللہ پر خاص ہے تو غیب حقیقی ہوئی نبی تم دائے پتہ نشتا نبی تدائے خبر ہم نشتا تو گواہ ہوتا نہیں راغلے کا دریم چرے غیب حق سیزون تو ہوئی جزم علم نہ غائب دی لیکن اسباب بھی غائب دے مجہول لے وہ سبب اشتا مانا کل حواس ورم دے معلوم کو شیر دیوال نہ خوارے مانا غائب دے وہ پستر کو سرائی چوینم نہ بس علم پھرائے کا کل پاقل سر معلومی لکہ منطقیان دے مثال پیش کی دخان یوزے کی لگئی نہ عقل عاقل کار کی چھ دغزے کی خیرات تے شرطا دغزے کی اور بنی نہ پاقل سر معلوم شور تک ایا پواہ سر معلوم شیاغت نبی پورے خاص تھے خبار صورت دے تو غیب اضافی ہوئی امخ کی اصول کے تمائل اس ہم اقبل دے کے راضی چیزیں غیب اضافی تو قرآن کریم انباء الغیب ہوئی اظہار الغیب اطلاع الغیب علم دا غیب اور چتر نویلے دا قول غلط دے سو کوئی نبی عالم الغیب دے اور تپوس سے کہ نو اللہ اور تپوہ سر خودلی کا نو پوہ سر اوخی نو قرآن و حدیث کے آگے تے علم الغیب ہونے دے ویلے من دوخ ہے شکم دے ویلی قرآن کی ڈیو زینو کی دغا غیب اضافی یا مراد دے
سلام مانا غیب ستوئی بے دلیل خبریں تک باندھے سد رجمم بالغیب وشتل کی پتک خبریں دلیل نشتا اور لگیا ہے. پنزم الغیب کل راضی وقت الغیبوبت ما کننا للغیب حافظین. سورہ یوسف کی رائی 250 کی. سورہ نساء کی ہوئی سلور دیش کے حافظات للغیب زنانہ دی حفاظت کی دخپت زان و دمال دخاون للغیب پا وقت غیبوبت دخاون کے نامانا مصدری دا. غیب کو بدون مانو بانے رازی لیکن دے کہ دنکم مراد شر تفسیر قرطبی ببنامات دل طاقت بے ممانا مراد شوا حاغ سیزونا چی زمود علم نغائبو حواس و عقل و تنرسی لیکن پوحی سرا لامون تخوزلی پوحی سرا خوزلی حدیث جبریل کی راضی. ابن کثیر بیزائی ٹول دامانا کرے دا چاویلی چی مراد دال غیب نلتا القرآن دے. خیر دے تفسیر کے منافات نشتا وہ قرآن سره مونږ ته د غائب سيزونه خودلی شي لیکه یا غیب نه مراد د وحی نو بیا غمانه شوا. اگر چې روایت د عبد الله مسعود کرائی چې د غیب نه مراد د حالت د غائب والی دی غائب دی د وحی نه د وحی په وخت کې حاضر نو د صحابه بشان او بیا ایمان وروړي لکه رستنه امت. لیکن اول معنی دا غره دا بیا سے حکمت تے چدی دیکھی مومن بھی ذکر کو په تعبیر الغیب سرا دا ولے بس بائے کی حکمت دار چ غیب ویل کی وہ تا غیب ویل کی قرآن تا دی دیکھی تاثیر بالقرآن مراد ہوتا کہ قرآن کریم راغ ذالک الکتاب دیپ متقیانوں کے ساتھ سروں کو نو اثر تے اشاروں کے بڑے غیب سرا مانے پرے وحی اور پرے قرآن سر چدی تو سب پتہ لے گا نا بھائی یقین ساتھ دیتا نا یؤمنون بالغیب. دلتا منطقیانوں گپ شپ تے اعتبار نشتا ہے چاہیے ہوئی ایمان چلے تصدیق تو اور تصدیق سے ایک قسم دے دا علم نماندار اور داعش یعلمون بالغیب عالم نہیں بغیب باندھ بیا پتہ لگے ہر مومن عالم الغیب دے ہر مومن داری استہزاء کی اللہ کتاب پورے جو قرآن دے بزے ہوئی بغیب بانے اسمانوں زمک والے نہ پوئے گی تاس میں نہ پوئے گے اور دی دا تفسیر جوڑ کو دا تفسیر نے تحریف ہے ادی منطقی طرز پر ایک نہیں چلی بھائی کہ تلبیس کی یا پا منطق میں نہ پوئی گی کم گومن اونچی ٹک دے ایمان بمانے تصدیق دے ٹک دے تصدیق علم دے بلاول ہمارے پا قرآن و سنت کی شرط علم لفظ دا غیب سر ذکر کرے دے من ضعف علیہ البیان سرنگ دا تعبیر کے عالم الغیب شو علم دا غیب را دو امدار ایمان تصدیق دے ٹک دو تصدیق علم دے نو دا علم پسیلہ کے بے راضی چی عالمون بالغیب اخو کلام باطلی کی بیا دا علم سلہ کی بے نراضی درے مدار چی ٹک دا ایمان تصدیق دے وغا علم دے لیکن اس منگویلے چھے تصدیق و تصور مرکبہ ہم مفرد پورے نہ متعلقی نو کل شدا ویلی کی چھے تصدیق کی دی پا غیب بانے نو دا غیب مفرد دے نو مفرد بانے تصدیق کی نہ ایلے بس جملہ جوڑا ہے واقعی جملہ جوڑا ہے چھے سر الغیب حق دسی بوائے یقین کی دی بری بانی چھے غیب حق دے بے نسبت بانے میں یقین نازی نبی پائے کہ منطقیان طرز والا کا
اگوی پو موضوع محمول کے موضوع چی پائے کہ وصف عنوانی دا موضوع شرطی وصف عنوانی تچوے الانسان حیوان ناطق الانسان مانا ہاغا شخص چی انسانیت پکی دے وصف دا انسانیت پکی دے نو حیوان ناطق دے ولی کتا سے دے انسان شکل بری دیوال جوڑ کے تو ہے انسان حیوان ناطق نو دا موضوع محمول سار نے صحیح کی ہے نو دیدے کہ بمیں الغیب حق سمانا حق شیء چی غائب دے زمونا لیکن حق دے شرعن نو غائب دے بیاو مانا کا دیو جنالتا تفسیر ماجدی لکھی الٹا رد دے پری بریلیان الٹا سنگ اللہ تعالیٰ دا مومن ناول شرط دا گول ایمان بالغیب چرے بغیب بانے آلے ایمان بلری اتوائے چنا دا اولیاء نا غیب نہیں دا انبیاء نا غیب نہیں نو چھ غیب نہیں نو ایمان پہ نہیں لری کا ایمان خدا جملہ موجبہ دا خود ثبوت دا موضوع غاڑی نو معلوم ہے چھپا انبیاء و اولیاء کی ایمان بالغیب نشتا وہ کافر دے کرل نہ آیت نہ صراحتاً معلوم شا کہ دا اولیاء و نہ دا انبیاء و طولو نہ غیب شتا لیکن دی پی یقین ساتھی پا سبب دا واحد اللہ اور دا زمگا و دا دہریانو ابتدائی مسئلہ قرآن اول ذکر کرا دہری آیت ہوئی چاہ غیب سیزون نمانی اور مومن آیت ہوئی چاہ غیب سیزون نمانی دا معامل فرق دا اولنا دے نکتے دو جن اللہ دے کی دا پدی صفت بان ذکر کہ یومنون بالغیب اگر سیزون شیطان ندی لی دلی ساقل و تنرسی لیکن آغا بمانی کتابونا رسولان بمانی قیامت بمانی میزان و حساب وغیرہ بمانی استعقل دے نمانی کا ایمان بالغیب بیاد ایمان کے ماتے ٹول ایمانیات داخل شلقا پس او دال غیب سرا صرف توحید دنے مراد صرف توحید ٹول ایمانیات ادویم صفت بیسی ویقیمون الصلاة دلیل صریح پریبانی چی ایمان پٹول عبادات بانے مقدم دے پا توصیف کے اتصاف کے مقدم دے نو پا دعوت کے مقدم دے لاول بزان موصوف کے پا ایمان دارنگی دعوت چکے نو لاول بدعوت کوئے دے ایمان اور آئے تشریح بکے کما تشریح ایمان چبیا قرآن کرے دویم صفت سر بیا عمل کول ویقیمون الصلاة دا عطف دا عمل کرے پا ایمان باندے لیکن نور الزینو کی راضی وعمل الصالحات فامنو بنا تفقی ناغین استدلال کی حق علماء چاگی وی عمل پا ایمان کی داخل نہ رہے ولی عطف مغایرت غاڑی کنا نو دا آگے اول جواب دار ہے چاہ تبتک دا مغایرت غاڑی من کل الوجہ نہ غاڑی قرآن کی راشتہ ہے کہ یو فرد شے پشے بانے عطف کرے دے لیکن دی صورت کی برو سرائشی من کان عدو للہ و ملائکتی و رسولی و جبریل و میکال جبریل میکال پا ملائک عطف کرے دے ملائک ندی سو دا مغایرت رائی چاہاں عام دی و دا خاص دی بس دیتا مغایرت ہوئی کر ایمان شرعی عام دے و عمل خاص تداغے یو جز دے دا مغایرت پورا دے اور خاص بیاول ذکر کئی دے و اہتمام پا بنا چلی ایمان سرسر گورے دا عمل امدے دے اہتمام دے دا عطف دلیل پری باندے چلا دا جز نہ ہے یا منگا ویل چکل دا ایمان ذکر اسی اور پائے کی ایمان صرف تصدیقی قلبی مرادی لیکن ابن قیم چوئی نو پائے بانے دا عمل عطف جائز دے بیا
یؤمنون بالغیب کی معلوم ہو شے صرف تصدیق قلبی مراد سر اقرار نہ وہ یقیمون الصلاۃ ذکر بیانات تفک اقامت الصلاۃ دا دلیل بریبانی چھ کمال د ایمان زیادت د ایمان با پو عبادات سر راضی ذکر اللہ تعالیٰ اپل کتاب کے عام طور د فاسقان ذکر نہ کئی یا دا پورا مومن ذکر کی یا دا پورا کافر نش ایمان پکی ہے اقامت الصلاۃ نہیں ہے اطاع الزکات نہیں ہے وہ فاسقی کا اللہ دا ذکر نہ کی ذکر آج صفات روڑی اقامت پلوغت دارب کے وہ درول ہوئی کم سی زبار اخفی اقاود رہے لیکن پورف کے بیا نفس برابر والی توئی دچا حقوق پورا پورا دا کول دارنگ اقامت الصلاۃ دا مانے چھ بولاڑے بائے منس کئی نہ دمانز ٹول لرکان اور ٹول شروط اٹول سنن و مستحبات پر زیبان روڑی سرد لحاظ دا اوقات ہونا دیتے اقامت الصلاۃ ہوئی بلکہ دا مفسدات و دا مکروحات ہونا بچ ساتی دیتے اقامت شرعیہ ہوئی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے لسلو کما رأیتمونی اسلیم چاچ نبی صلی اللہ علیہ وسلم لیدلو صحابہ کرامو ایا سمونس کا سنگ چاہے لیدلو ہر یو بحکایت کو مادا سیدلے مادا سیدلے مونگا اگر چی لیدلے نے وہ زمگ لیدل نمراسل علم رویت علم توئی کلش استاس علم مراشی پر صحیح سنت سرا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سمونس کرے نا سکھائے کن یا قرآن کریم دا مدح بمقام کی اقامت لفظ ذکر کرے اور کل چھ مدح نہیں یا تو صرف صلاۃ ذکر کی صرف صلاۃ لیکن فویل للمصلین تباری شدہ من گزار وہ لے کہ صلاۃ شتا لیکن اقامت پکی نشتا سبب دا مدح بار اقامت الصلاۃ ہاں داسم کل قرآن کریم کی اگر کو مصلی مطلق ذکر کی لیکن رس اور پسے صفات دا کمال راوڑی لیکن صورت معارج کی گوشتم آیات اگر سے ابتدا نے ذکر کی للمصلین لیکن وہ پسی صفات ذکر کری کر اگر صفات سے راجمہ کے ندا پہ یقیمون الصلاۃ کے معنی شوگا کہ مسلی اور سرا نور صفاتم کہ بڑی مانزبانے حفاظت ام کی دوام ام کی اور سرا نور حقوق و عباد مدا کی امانتون لوزن وان رعایت کی زان د بدکارے نساتی اٹھلو سراولی دا مقتضیات صلاۃ دی قرآن کریم کے امر بے اقامت الصلاۃ کہ اقیم ورسری اقیم الصلاۃ قم الصلاۃ دا تلس کرت راغل اور قرآن کے پخپل دے اقامت الصلاۃ تشریح کرے دا کہ اقامت کی کم کم سیزن داجت تے یو رعایت الاوقات دا اوقات ذکر قرآن کریم کے اشتا مختلف صورتوں کے دی سورہ بقرہ کی برائشی 213 کی سورہ نساء کی مشتا یوسل دریم کی سورۃ روم کی اشتا واللس اوتلس کے ہاں سورۃ ہود کی مشتا یوسل سوالس کے سورۃ اسراء تویا کے اور سورۃ طٰہٰ یوسل دیرش کے اب تفسیر پر مقام کی راضی کہ بھائی کہ اللہ اوقات خمسہ ذکر کی 15 اوقات دیتے اقامت الصلاۃ پیچھے بوقت وقت بہ کے ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا
دویم اقامت دپارے طہارت ذکر کرے سورت مائدہ شپگم آیات او 10 بکے دیم آئے دپارے قیام ذکر کرے شپولاڑے بمنس کے قیام فرض دے سورہ بقرہ 208 کے سلورم پنجم میں رکوع سجدہ ذکر کرے سورت حج وہ آیا کے نشپگم میں قرات ذکر کرے سورہ مزمل کے اول سلور آیات نور صبح السلام آیات قرآن لستل وہ میں خشوع ذکر کرے سورت مومنون کے الذین هم فی صلاتهم خاشعون اتم قنوت ذکر کرے قنوت تک تب اخبر معنی برازی سورہ بقرہ 208 کے نہ میں محافظت ذکر کرے اللہ صلاتهم محافظون سورہ بقرہ 208 کی مرادی لسم دوام ذکر کرے ہمیشہ بے کئی قضا کئی بینا سورہ معارج درشاد کے یو لسم اخلاص ذکر کرے سورت انعام یو 102 پہ تک کی قرآن پخپل تشریح کرے ہاں نور تشریح عملی رسول اللہ علیہ وسلم پیش کرے دے فائدے میں قرآن کریم یا ڈیر ذکر کری دے ٹول تو یقیمون الصلاۃ اقامت الصلاۃ دلیل وہی چکم صلاۃ دا سنت مطابق نہیں دا فرائض ارکان وغیرہ پکے نہیں دا سنت طریقے نہ خلافی نہ صلاۃ پر صلاۃ بانی صاحب نہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو صلی فإنک لم تصلی اگر تعدیل ارکان نہ کو آسڑی زر زر منذ کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہوتے تا منذ نے ایک ورش بیا ہوگا الصلاۃ لفظ یخمو اقامت لفظ دا صلاۃ صراحات تلس کرت راغلو امر یو صرف لفظ صلاۃ دے دریاتیا کرت راغلے دریاتیا الصلاۃ الصلاۃ ہم مادہ دے چکل او سر صلی مرادی صلی یا صلا بیا پنځه نوی ترسی امر صیغہ پنفس صلاۃ مفرد تسنیہ جمع مذکر مانس دا ټول دے بیا شل کرتا صلاۃ په لغت کی عرب کی ستوی دعا اکثر په دعائے خیر کے استعمالی اور ٹک دا تحریک الصلوین توئی پر صلوین کناٹی خوزول حرکت کول دیتم لغتن ویلے کے دا صلاۃ بلکہ کل چاہ یائشی نصلی بیا ویلے کی اور تداخل دل سوزیدل لیکن قرآن کریم کے معنی لغوی نظر آگلے ما سوا دنے چی صلاۃ صلی پمان دا دعا پکر آگلے یا مقام کی قرآن کریم کے ذریعے اتمانی یو صلاۃ بمان دعا سورۃ توبہ کی یو صدر آیات دویم صلاۃ بمان صلاۃ الجنازہ پرم ویلو چی جنازم صلاۃ دے گا سورۃ توبہ سلورتیا دریم صلاۃ بمان نفس دین دے ذکر دے جز مراد تے کل سورہ ہود واقعہ کی دا بنا بھی بیو تفسیر وانی سلام صلاۃ وان ذکر و تسبیح سورۃ نور یو صلیح آیات کی پنجم صلاۃ علی النبی مراد تن درود و الخاص اللہم صلی سرا سورۃ احزاب شفق بنزوس کی شپگم صلاۃ راوڑے بمانے اعتنا بشان اوچت والے اور تعریفون اقول سورہ احزاب کی کلچ نسبت شرے ملائک ہوتا ہوں وم صلاۃ دے انزال الرحمت دغ سورہ احزاب کی کلچ نسبت دے صرف اللہ آتا ان اللہ ملائکتہ یصلون ہاں تم تیرے صلاۃ سے تو یہ عبادت مخصوصہ چاغے تموز ویل کی
بے سوال دے کرائے یقیمون الصلاۃ کے اللہ عمل ذکر کے بدنی عمل خو یو نه کنا نورم اعمال بدنی اشتا آیا خود دې ذکر کړی نو داغی جواب دارے دا مقام دے دے اختصار لیکن آج صورت اگرچہ تفصیلی صورت دے لیکن خبر مختصر کی چٹولے بگیراشی نے اقامت الصلاۃ مستلزم نے اقامت الدین لرا حدیث کی رائے من اقامہ فقد اقام الدین اور کل چی اقامت الصلاۃ پر شرعی طریقہ بانی نا اور سراشی جن الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر بد اخلاق و گناہوں نم بچ سڑے کا ذکر دے مقام کے محرمات نہیں ذکر کی جدا نہ بچ گئی نے اقامت الصلاۃ دا مستلزم نے بچ کے دل اور دنور گناہوں نہ اور جہاد کرام پری کے داخل لے یا دار مدینہ اولو با وقت کے لاقتال نو فرض کرے گا دریم صفت دے ومی مارزقناہم ينفقون دا ذکر دے دے عبادت مالی انسان لالات و طاقت ورکڑی بدن او مال بدن والا مکلف کرے پس عبادات ہو تو مال کے مکلف دے پس عبادات ہو اگر تو عبادت مالیہ ہوئی دل سنگ ذکر کرے قیودات اسرے ولی مما داخل کرے من ما من طبعی زبار دے بعض دہاغنا رزقناہم جم دیل ورکڑی دیم غماس شر مان مال دا بعض لفظ ولی ہوئے اشارہ دیتے چھ شریعت کی دانش دے چٹول مال بخرچ کرے اور کرو سراشی قل العفو دائے بال تک مانا کو دا ادا مطلب نہیں چھ زیادتی نو ٹول خرچ کوا نہ دا قول دا منکرین حدیث اور دا بعض دہریان اگے ہوئی شن جی مال د چانشت نہ جی خوچسو اور اس کی دای نال اواز سی دا ټول بخرج کئ وینا قران ویلی چې بعض بخرج کئ مما انسان مکلف دے په بعض حصہ بیاوی اسری رزقناہم رزقنا رزق نہ ماخوذ دے رزق قرآن کریم کی اوسط ویش کرت راضی رزق بلغت کے مطلق حصے توئی لیکن صورت واقع کے دعاتیا کے راضی وتجعلون رزقکم انکم تکذبون الرزق یہ تفسیر سے نفس نصیب حصہ دا شریعت اصلاح کے رزق سے شرع ہر چیز چھپائے فائدہ حاصلی مالی اولادی مرانی میوی ساروی لباسی کار سے کم فائدہ دے انسان پجون کے دغت رزق ویلے ابھی اختلاف دے معتزلہ والے سنتوں کہ حرام بیا رزق ہی ہو کا نہیں رزق ہوئی خو لیکن حرام ہی کا قرآن کریم کے دا رزق مختلف معنی سر استعمال شعر ہے اگے مصداقات ہوئی کل رزق ذکر کرے مراد نبوت دے سورہ ہود کے عطات کی دویم رزق ذکر کرے اور رزق برزخی دے مراد دے سورہ عمران کے یرزقون یوسناش بہتر دریم کل رزق ذکر کرے مراد کے باران دے فی السماء رزقکم سورہ زاریات بیش کے سلام رزق کل فمانا لغوی نفس اعطاء ورکول دے جنت پبارک امنا ذکر کی
دی صورت کے برو سرائشی پنجی شاید کے کل ما رزقو منہا رزق مان سأعطو فی الجنت کل رزق نفس اعطائے دنیاویت ہوئی لکت دی آیت کے نورم دے روایتنو کے نفس ورکول ومما رزقناهم ودائے معلوم ناشی منگا دیل ورکڑی دیم وعام طور آغد رزق سر تعلق دری اشپگم مانا عرفی رزق سے نفع غسل و خوراک و بسکاک و لباس سرے اسینا اگر یہ صورت دوئی شاعت کے ورائشی رزقا لکم انتمانا منکو انتفان لکم ضد رزق نمراسر ورکول اللہ تعالیٰ در فعل نسبت بیزان تکڑے رزقناہم منگ دیل ورکڑی دیکھ مرد پائے دہران وغیرہ اگو اذا معلوم چیلی دار انسانانو پخپت تقسیم سردان اللہ حاصل کری اللہ را تقسیم نہ کرے جو سوک دے مالداری سوک دے غریب اللہ فرمائی رزقناہم دا منگا اور کرے تقسیم اللہ کرے سو غریبان سوک مالدار سوک متوسط سورہ زخرف کی ہوئی نحن قسمنا بینہم معیشتہم دا اسباب دا معیشت اللہ دا منگا تقسیم کری سوشلزم نشتا با اسلام کی جو ٹول دے اوشانی النجی ملکیت در شانی دا درو ہوئی دیئے کہ بلا مسئلہ کے رزقناہم اللہ زان ذکر کرے خود جمع ذکر کرے دا فی نفسی دا متشابہات نہ دے پریچ استدلال کی آل زیغ نا گمراہی کہ سو کوئی رزقناہم نہ دا معلوم سے کہ خدایان دیر دی ذکر جمع ویلے دا اہل زیغ بھی کنا دا جمع دا مطلب نو دیتن دا مطلب علی عام مفسرین ہوئی دا جمع ذکر کی پر یہ وجہ چھے اللہ دا کارون پواسطہ ملائکو کئی کنا ملائکی پر یہ کارون مانے مقرر کری نزدک جمع روڑا دوئے معجزار چھے پر یہ جمع کی معنی دا تعظیم دا تعظیم دا فائل بیا تعظیم دا فعل دا مستلزمی آتوی ورکول چھے دا اللہ دا طرف نیم اللہ لوی شان والا دے لوی شان جب داغاڑی چلا اللہ شان جمع سر ذکر کے اگر شری جمع کی بات جمع دا تعدد نہیں مراد اول ایتا متشابہات ہوئی آیت شد ام المحکمات طرف تا بیراجے کے کنا محکمات کی ثابت تا شی اللہ یاو دے اور رزقا اور کئی نا دلیل بری شریع مقام کے جمع مراد جمع دا افراد نہ کہ اللہ نے سوان اور خلق دی بس یہ اللہ تے مراد دی نفق قرآن کے ذکر دیں نفق پر لغت کے نفس خروج توئی وطل بلکہ نن فے کہ قاف و سریعو کنی خود دلالت کی بخروج بانے نفق ٹول شامل دے نفق بیا اور قصدی مال استل دخپل لاسنا کد خیری و کد شریح کلپ ماضی و دشر کی میں استعمالی گی سورہ انفال کے ورازیش پک درشیات کی کہ کافر خلق ان الذین کفروا ينفقون اموالهم ليصدوا عن سبیل اللہ مال خرچ کی دے پار خلق د اللہ دلال ناڑی اگر دم انفاق ہوئے لیکن دا شریعت پہ اصطلاح کے انفاق سے تو ہوئی مال خرچ کول دا اللہ و دا رسول دا حکم مطابق و شرعی مصارف کے بس دیتا انفاق ہوئی
کل فرض ہی کل واجب ہی کل مستحبی پدے کی بیا زکاتم داخل وزان بانے خرچ کول پاہل و عیال بانے خرچ کول جہاد و پداوت کے پدرسونوں کے مدارسوں کے پدے ٹولو کے خرچ کول دے لفظ دا لفظ آیت شامل ہے مما رزقناہم ينفقون دا قول عام مفسرین کڑے شدا پا تعمیم آنے حمل ہے اگرچہ زکاة پا کے اولم داخل ہے اور تعمیم کی اشارہ دے معلوم سے زکاة پہ ندا سی بیلو کہ آگے نہ زکاة پر کہ یزکون یوتون الزکاة دا سی نہیں دیلی عام لفظ ذکر دینا بقبل تعمیم آنی جاری کا اہل زیغ خلق اڈیر جی کنا دا قرآن دا صحیح الفاظنا آئی بدعات ثابتی اور تحریف کی بریلیان اخبر تفسیر کی لکلی دری آیت دا معلوم اشوا چھ 11ویں شریف دارنگی دا مرو ما خامونا دا درے مدا و دا اسلو اختمدا دا دری آیت نا ثابت چل کنا چھ مما رزقناہم ينفقون دری دا ثابت دیر آسان کار دا اللہ کتاب کی دومن تحریف کی دا رسن ثابت شدہ خالہ ثابت شد چھ ينفقون انفاق خیر و شر دوار شامل کی اللہ دا مومنان پر صفت کے خدا نہ ہوئی چھ پر خیر پر شر کی مائی انفاق کی منگا دری تب جواب کو کلی جواب ابن حجر وغیرہ علی کلے جو قرآن کریم کے کم الفاظ راغلی کا دیتا الفاظ شرعیہ ہوئی داب حمل کی پمانی شرعیہ باندھے الا ان تقوم قرینۃ ہر لفظ شرعی بمعنی شرعی آخلے لیکن کس قرینہ راشی نہ الگ معنی لغوی آخلا نو دیدے کی لکا صلاة ذکر شموے صلاة مراد شرعی من ذکر نو انفاق ذکر شم مراد تے انفاق شرعی دے ارگلے چھ انفاق شرعی دے نو نظرنا دا غیر اللہ دارنگ بدعات بطور بانے سروج خاص کول دا خیراتون وغیرہ دا پارا دا خو شرعان ناروا دی پینفقون کیا نہیں داخل ادوئے مرد پری بانے الزامن کینفقون مراد نفس مال خرچ کولی بیاو چی خلق کی بردم بانے خرچ کیا او پا شراب خرچ کی داوام پکی داخلی کرتا دا دیتا پس بانے عباسی پدی بے عباسی چھ مراد دے انفاق نے انفاق شرعی دے چھ شرعی چھ بدعات معطل کنے شرکیات معطل نظرون غیر اللہ معطل بعض صورت دیتے عبادت مالیہ ہوئی یا قرآن کریم کی عبادت مالی دپارا لکہ سنگ چھ انفاق لفظ دے زکاة لفظ دے صدقہ و تصدق لفظ دے قرض لفظ میں استعمال کرے قرض و اقراض دا مختلف ذہنوں کی داغے مناسب التک راضی اگر چھپائی کی منوج فرق بئی لیکن ماں سے انفاق لفظ سرے دے ٹول تو شامل لے دا صورت جامعہ دے دیو جن دے دا سے لفظ روڑی چھ نور ٹول پکدر نہ داخل چھ نو ټول انفاقات قرضونه تصدقاتی عشرونه انفاق فی الجهادی انفاق فی الدعوتی دا ټول ته ودا لفظ شامل دي تردے پورے دے تو ہی متقی ایمان ام کامل لے عبادت بدنیم کامل لے عبادت مالیم کامل لے دے کامل مومن وہی پورا مومن دا دروڑا کارون کم دینا ذکری دا الغیبنا نواہینا چھ قرآن کریم دے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون دا دویم آیت عنوان سے ذکر دا دو صفات و باقیہ و دا متقیان دا عنوان دا آیت دے
ربط مختصر لفظی امدار شدا پائے بنا عطف دے ذکر والذین وای راوڑے پار دا عطف مخی الذین وان دا عطف دے لیکن دے کہ آغا سوال و جواب اشاعتف و مغایرت غاڑی دا دائین غیر دی سر نا دا مغایرت حقیقی نہ دے بلکہ دا آغا تخصیص بار تعمیم دے نو خاص دا عام نہ من وجہ غیری کا نزدکا جبریل و میکالا تفکڑو پا ملائک دا وجہ چھ دا دو صفات جدا ولی راوڑو دا خو پا یومنون بالغیب کے داخل دی کا ذکر الغیب معنی چھ منگا اکڑا پائے کہ تو لوحنا داخل شوا قرآن مخکنی کتابنا و آخرت دا خو سے تکرار راگئے دے تو تکرار ہوئی منگوئی دا تکرار نے دا تخصیص بار تعمیم دے دا تخصیص بار تعمیم چکین پیو حکمت بانی کی دلت سے حکمت دے تعریضاً اليہود والنصارى اور دا قرطبی وغیرہ لکلی دا رد کے اصل کی اشارتاً رد تعریض مانے اشارتاً رد رد کی دا کل کل شرط دائنوں کی خواہ رد چکے نو پرد کے مطلب مخصوصی اصلاحی دشمنی پیدا کول نہیں نو پہ اشاروں سر رد کا ہے اشارے تعریضات کی عورت ہوئی اگر کیا سڑے وہ پوشی شدہ ماتا ہوئی نو پوشی شکن غیر نو در تو قرآن کریم تعریضاً رد کئی پہ یہود و پہ نسوارا داولی کئی ذکر قرطبی لکی چی یہود و نسوارا دا آیت چی اور ادھا ناغوی حاکذا نحنو دا سو منگا میو منگا ایمان بالغیب لرو منگا منس کو منگا زکاة ورکو دو بھائی کیوں کریں اگر چیپ شرعی طریقہ نو خواہی خویل جداشتا نو اللہ تعالی داغید تردید دپارا وسی و تصریح کئی حاصل تصریح دار چستاسو ایمان آغا پشانت دا ایمان شرعی نہ دے بولے دعوے کو ایمان سنگ ایمان شرعی نہ دے تاسو قرآن نہ مانے تاسو مخکنون کتابوں کی بعض مانے بعض نہ مانے دارنگی تاسو آخرت نہ مانے سنگ وائی چمگا غیب من تاسو نہ مانے ایمان شرعی نشتا دیتا تشریح ہوئی اور تخصیص کلے سے تو مثلاً پا مشرکان بانے رد کہے گا نو دے دے کہ دے ایمان تشریح ہو کے نو پائی برد راشی تعریضاً کنا ایمان وے لکی وے توحید تا چا اللہ سروا پہ اس صفت کے پہ اس حق کی شریک نہ جوڑائے نو مشرک وہ پوشی پا ماں بانے رد ہو کنا دل تردو پہ یہود بنا سوارا سنگرد دے آئی توئی والذین متقیان خواہ خلق دی ایمان لری بما انزل الیک پائے بانے شتات نازل کڑی شیدا اگا وحی منی اور دا یہود و نصاراو قرآن نہ مانی آخری رسول نہ مانی دا وحی نہ مانی چکم قرآن و سنت دے بدار و ما انزل من قبل کو آغا چی نازل کرشی استان مخیم دائیں منل با ہم شرطی منگا بہم پدے عنوان سرمن وہ فرق بدائی دا مومن جو قرآن کریم بمعنی اجمالاً و تفصیلاً دوارا اور ہر چیز مخکنی کتابوں دی واحدہ دے بارہ کے بے اجمال کی جمگا تورات منو چا اللہ نازل کرے انجیل منو اللہ نازل کرے منگا نہیں مکلف دائے پر تفصیلات ہو دائے اجمال دے شما انزل من قبل کہ بس دا پورا دے
انزل الیک انزل انزال ولغت کی دبرنا یو شیخ کا ترالے گل دا عام طور پر مخصوصات کی مستعملی کی لک باران ساس کی دبر نخ کا ترازی انزل من السماء ماء، لیکن آیاتون دو قرآن کریم کو مخصوصات نہیں کرنا دیتے ہوئے انزل ہوئے داغی توجیدہ چی چونکہ آیاتون پواسطہ جبریل لازی غار کلے چی جبریل لازی نا آیاتون و سر رازی کا ذکر نسبت دا انزال آیاتون توشو یادار چی انزال پا معنویاتو کی قرآن کریم استعمالی مجازن دیتا مجاز ہوئی بلکہ مجاز متعارف دیتا کہ جبریل راضی ہو کہ ناراضی بغیر دو واسطے نہ اللہ تعالیٰ نبی تکل وحرا لیجی دایت انزال ہو آپ مستعملی کی بوہ کے ہاں کلا کلا انزل ينزلو دا باب فعال چرے سورت اعراف شپگی شیاد کے پر لباس کے استعمال کرے انزلنا علیکم لباسا، سورہ حدید پنجیش کی بحدید کے استعمال کرے انزلنا الحدید، بلکہ سورت زمر کی پو ساروں کے استعمال کرے وانزل لکم من الانعام جس طرح یہاں انزل ہوئے جواب دار اب تک انزال پمانہ دا خلق باندھے دے پیدائش ارگلے چی بیا اعتراض راتے چی پمان دا خلق نے نو خلق بے ویلو کرنے چی خلق لکم لباسا انزل اولی ویلی دی وانزل دید پاروی چی دا خلق دا لباس خلق دا وصفنے دا پا تدبیرات السمائیو بانی بنائی اسمان نا اللہ تعالیٰ اوپرا ورولے بوٹی راوی سلنائے بوٹونا بعض خلق تنی جامع جوڑی مالوچ پیدائشی رخم پیدائشی اللہ باران را ورودائے نا وسپنی پیدائش ہوئی وسپنی پر ازمک کی اللہ دبرے نہ پیدا کی ذکر ایک ہی انزل استعمال شعر ہے وہاں یو لفظ نزول لے نزل انزلو نزول ہمیشہ پر یوم آنا پر خاص سے دبرے ناخ کا تراکو دے دل آئے کے شرط مانا دا خلق نشتہ پیدا کے دل مرزا غلام احمد دے کی دو کور گئی اگو ازرا حدیث منم چی انزل فیکم عیسی ابن مریم لیکن دا حدیث معنی ہوئی دا ٹول باطل مذہبونا دا بناری پر تعویل پر تحریفات مانے او ینزل فیکم دا معنی چی پیدا کی بتا سکے ابن مریم معنی مسیلو ابن مریم وانا مسیلو اور مثال پیش کی گو سورت اعراف کے انزال فمان دا خلق نظر آگلے اور دا معنی راضی جیل کیوں دغسی او سیو آغا سرمگا باز کاؤ پنجاب نم یو عالم راغل و اغتم معلومات برے باب کی اغت دا اعتراض کرو مارتے انزل ینزلو پمان دا خلق رات لیشی وہ پا حدیث کی ینزلو دے ینزلو فیکم عیسی ابن مریم آ نزول پمان دا خلق نرازی کریم ترے اخی شرط سوک اگر پنجاب عالم دا نقتدان سروجی کرے دا اوڑے رخا نکتا دا قرآن نکتی کر دا انزال دے دا نزول نرے خود دے کہ انزال اگر معنوی مراد دے چی وحی اللہ تعالی را لیگی بیا عقیدہ سلف صالحین دارا دا منزل چرے نو دا کلام اللہ دے اگر کدا کلمات دی دا الفاظ دی دا حرفو ننی دا اللہ تعالی دا بر نقطہ تنازل کری بواسطہ جبریل کا دا قول سو کوئی دا غلط ہوئی کہ اللہ تعالی جبریل توے اور جبریل پخپل الفاظ سرخ کا تراو
یا سو کوئی جبریل اگر چی نبی صلی اللہ علیہ وسلم توین نبی صلی اللہ علیہ وسلم ولا الفاظ جو کرد دا خو بالکل حرام خبر دی او دا اللہ کتاب نشویا نا عقیدہ زمگدار چی دا کلمات دا حرفونا پدی ترتیب سرا دا الفاظ دا اللہ تعالی کلام دے کلام لفظی دا اللہ کلام دے اور مانے خود دا اللہ کلام شو دا منزل چرے دا کلام اللہ دے اللہ وی ما نازل کرے دے گا نسشے نازل کرے دا قرآن منزل شکن بیا منگے چی اورون دا کلام اللہ دے منگے چی لولون دا کلام اللہ دے المسموع کلام اللہ المقروء کلام اللہ لگا سنگ دا تمام کی ویلو اول کی نو دیدے کی بیا او تعمیم مراد دے اغسر ما انزل ایمان روڑی دی بما انزل الیک دانی دی ولی چی بالقرآن و بالکتاب ما غطول وحدا چی اللہ تعالی نازل کرے آخری نبی تا دا قرآن پر شکل کی دا او کدا احادیث پر شکل کی دا احادیث سیدہ موحدہ کا پائی بانے با ایمان روڑی الیک لفظ و سرول ذکر کر الیک کہ او سڑے ہوئی دا قرآن منم لیکن محمد رسول اللہ نہ منم قرآن منم خدا نہ منم چی رسول اللہ تعالی اور کرے اندام کافر دے بولی دے الیک اور سر نہ مانی کنا الیک پا ایمانیات کے داخل لے ماندہ ایمان بالکتاب بالانزال مستلزم دے ایمان بالرسول درا نو دیو جن دے کدا سگنوی چیز رسول ذکر پا کیوں نہ کر آئے پا کی پہلے کا سرکا نو دارنگی وما انزل من قبلک وہ کیسل کی معنی دا معیت تا سر دے مخ ایمان نہ ایمان روڑی پا ما انزل من قبلک باننے دیجے کی ما مراد ہو ما انزل بیعام دے خودی کی تورات انجیل ذکر دی شخاص کچھ سو مخ کے نازشی آغا منگا مانو دیکھ ایمان تفسیری زائجت نشتا کم چی معلوم آبوائیو تورات معلوم نے انجیل معلوم نے زبور معلوم نے صحیفے دے ابراہیم اور صحیفے دے موسیٰ معلومی نے سب اپا حادثو کے ذکر ہم ہوا اجمالی طور سرائی چی بس مخ کے اللہ سے نازل کری دی دا کتاب پر شکل کی دی دا صحیفے پر شکل کی دی دا وحی پر شکل کی دی پاگا ٹولو زمگا ایمان دے منگا فرق بکے نہ کہو اور ہر چی یہود و نصاراو نا یہ ٹول معذرہ میں قبلک نہ مانا سے پل بے مانو دبل اگائے نہ مانا بھائی بانے بکیرہ درا گئے بیادے کہ دیر اہل لغت و مفسرین لکلی کہ انزال آغاز استعمالی کی چیوز نازل کری اور تنزیل آغاز مستعملی کی چی لگ لگ نازلی گی اوپریبان بار مفسرین لکا ابو حیان دیر سخت اعتراضو نہ کری کہ انزال پا بار دا باران کی دیر آیتونو کی راغل ہے اور حالدار باران خو بیوز ہے نازلی یا سورہ نساء کی دا آلی کتاب اعتراض ذکر کرتے تنزل ویلی تنزیل اور حال داری چیزائی مقصد سو بیوز ہے نازل اول نو چاہ چرامخ کی قانون یخر نائی والا جواب کئی چٹک دے انزال اور تنزیل کی دا فرق دے خو کل کل دیو بل پزیبان استعمالی لیکن ابو حیان پریمان رد کئی اگوی دا قول دا صاحب کشاف دے لیکن دا قول صحیح نہ دے منگویل صحیح دے پدی مانا چی اکثری دے اگر چی کلی نہ دے نانزلہ و نزلہ دوارا دا قرآن پبارک استعمال دیش یو بل فرق تا اشارہ منکولے شو قرآن کریم کی اصول امشتا اصول ایمان او کلیات سے orte یو فروع و جزیاتم بکشتا گا نو قرآن چی انزلہ استعمالی نو پائے کی اشارہ کی اصول و کلیات ہوتا کم دے چی نزلہ استعمالی ناغی کی اشارہ کی فروع و جزیات ہوتا دا حکمت یا ساتھ
ور وما انزل من قبل کی دا سوال سوګنه گئی چې مخکنی کتابونه خو منسوخ شي دي نو سرنګ زمون په ایمان کې داخل کړ. جواب دار نسخ د شی منافی د ایمان سره نه نه او په وسب د نسخ سره بیا ومنه کړه. یو حکم دې مخکن الله علی گله مونږه مانو چې دا حکم د الله او لیکن منسوخ کړي دے. لکه زموږ امت کې قبله بیت المقدس ہو ایماندار چې قبله بیت المقدس ہو خو الله منسوخ کړي دته مناسبه تورات انجیل کتابونه د الله نازل کړو لیکن دای عمل په باندې موږ بیان مکلف کړي موږ منسوخ کړي. من قبل کا کم چستان مخ کی دی من بعد کا نه دی ویلی دا دې لپاره چې اسنه په قادیان کې اوسړې پیدا شي په ایران کې اوسړې پیدا شي هغه زم نبی شیمان دا دروغ مونږ پرې نه مکلف چې مونږ قرآن نه رسو وحی ومنو بلکې من قبل کا چې کوم مخ کې تیر شي بس صحابه ومنو. اور دلیل بری باندې چې عیسی علیہ السلام چې کله را کوزي ناغت نوې وحی نه راځي نوې وحی احکام او په قرآن سنت باندې فیصله کوي بس دا بداغه لپاره وحی ما انزل من قبلکم وبالآخرة هم یوقنون. دا پنځم صفت د مؤمنانو ایمان په قیامت دیگه ما کلامو چې دا خو داخل دے په ایمان بالغیب کې قیامت منل نو دوباره ول ذکر کر ناغه تخصیص شو او تصریح و بمعلم ضمنن بیا ولې د اهتمام د بارا تعریض دے په یهود و نصارا یهود و نصارا وي موږ قیامت منو ولیکن وی به قیامت کی جنت صرف زمانہ رہے منگ پارا پکی عذاب نشتا نصاراو بے جنت صرف زمانہ رہے منگ پکی عذاب نشتا رہے. اگر چی نورم کلا دی بوئی باس بعد الموسطا خو صرف دا ارواح ہوشتا رہے ارواح برا پورتا گئی چاہے باس بعد الموسطا ارواح ہوشتا رہے خو نور بدنون باور کئی نو دی قیامت مانا خو لیکن پا قرآنی طریقے خو نہیں مانا لگا نو قرآن و سرزق دا لفظ وئی وبالآخرت هم یوقنون دا یوقنون لفظ تفسیر کے اس رازی دلتے بالآخرت مقدم کرے و یوقنون وانی یو خودت رعایت الفواصل وئی کہ اللہ دا آیتون دا فاصلو رعایت کی دوجہ فساد بلاغت نو کتا ہے رس سکڑے چی یوقنون بالآخرت فاصلہ دا سورت بقرہ فواصل خرابے دا دارنگی دا مقدم کرے دا تخصیص دا چاہ دا پارا دا رد یہود و نصارہ دا پارا متقیان آئے توی چی باخرت بانے خاص باخرت بانے یقین ساتیم نو کم سڑے چی باخرت یقین نساتی لکہ یہود و نصاران دا متقیان نشول کن. آخرت چرے مؤنث سے دا آخر دید اصل کی صفت وہی کر اس میں فاعل صیغہ مؤنث صفت موصوف غاری الحالت الاخرہ نحویان وی کلی او صفت اگے تو صفت غالب ہوئی ماند اسمیت بکی غالب شی په صفتیت باندې نو موصوف بیان غواړي نس منشیاو ګرځي دغه آخرت دے آخرت نوم دے د نمونه د قیامت نا قران کریم کې مخکې ویلو کړه اسماء القیامت کی بیا دا قرآن کریم یوصل پنزلس کرت آخرت درز راوڑے دے پائے کہ نہ زینوں کی اسر موصوف ذکر کرے دار الاخرہ
یہ ذکر کری او کرت الآخرت دار القرار نو پدی دا لفظ زینو شل پدی لفظ زینو کی مراد آخرت نہ صرف جنت دے ایو دے الآخرہ بغیر دا موصوف نہ لکہ داشر دا دے دا آخرت دا مرادی قیامت دلت دا آخرت دا مراد دا روز دا قیامت ٹولا دار الآخرہ پکی ٹول داخل لے دلت دا مانا نہیں ٹھیک چی چاہیلی بالآخرتی ہم یوخنون پا جنت بانے دی یقین ساتی ولی جہنم نہ مانی سن نا دلت دا آخرت روز مراد دا جنت تا خود دار الآخرہ ویلی کی قول ویسے ہی نہ باطل پرس خلق قادیانی ملعون آغا منگا پا من قبل کا کیویس تک غصہ شقا شیطان دے وی نا زمان رسالت پدی جملہ کی ذکر کرے شو بالآخرت میوقنون پا آخری پیغمبر بانے دا خلق یقین ساتی زی پدی کی راوستے ہیں ادا کو ریا عظیم فتنہ دد پی منگا نہیں پویا اور بار ملکونو کی افریقوں کے دا خلق چرے دی خپل تبلیغ کی اوئی چھ بس دا دین دے اڑیر خلق کی تابع دی اور دا تلبیسات بانے دا دین بنا دے اور دارنگے منکر حدیث پرویزے ہم داغ مقلد دے ایو بل منکر حدیث پیداشی ریڈیر شاگردانی جی تمنا عمادی اور توئی کتابی لکھلے مسلمین الجماعت المسلمین داغ کتابوں نے گوری اور داغ مسلک روان ابل کراچے کہ مال داغ شاہ کتاب راک چداؤ گو رضا تمنا عمادی دیوی مرزا غلام احمد رحمہ اللہ ابھی لکھلی چ مرزا غلام احمد دا کافر نہ دا صوفیو اب تصوف کی لا خبر خلق کئی خیر دے نو ددا سے کافر دی تابعی مسلمین الجماعت المسلمین دجال نہ مانی نزول عیسی نہ مانی ولی اگلی کلی کا دی سزان لے علم نشتا دای درد کتاب انشاءاللہ رار سیدلے سبا والترورسی پائے کلام تفصیل سے لکھی نو تلبیس کی دی اگی وہی دل تدے و بالرسالت الاخرت بالنبوت الاخرت منگوئی شرط قرآن و حدیث کے داخرت سرت سرا لفظ رسالت و نبوت کے چرتا سزے کے استعمال شی منگدو ہے گا بس دل دبے میں استعمال کو تقدیر بے عبارت کہ آپ بکاری چکم مخ کی شرط نقل ہوئی کر نو قرآن و سنت کی شر دانشی کھولے کہ بالرسالت الاخرہ بالنبوت الاخرہ نو سرنگ دے مقام کی دا تحریف کی او بل الزامی رد من داکو زا استادا منگا اومان اللہ کہ نبوت آخری دا خلق یقین پساتی نستان نبوت آخری دے تو خوئے نبوت جاری دے ذریعہ عقیدہ دان نہ چے مرزا غلام احمد آخری نبی دے انسان نرس بیا جوڑا کرے جا دا عقیدت دا چے رسالت جاری دے جاری خو ختمی کی نا تو خوئے بس ختم شپ ما باندے متضاد دا ایک ہے متضاد ذکر کولی چاہ صوفی نو بلکہ لیوانے ہو ہم یوقنون دا خلق یقین ساتیم یوقنون ذرے مومنان و بصفت کے سورہ نمل کے دریات تو سورہ لقمان کے سلورمات اور آخرت مبارک قرآن کریم کے دری عنوانات راغلی یؤمنون یصدقون یوقنون ایمان لری پا آخرت تصدیق لری پا آخرت یقین لری پا آخرت دا درے وڑا پا معنی شرعی کی او شہر ہے معنی شرعی او معنی لغوی اور عرفی کے فرق سرے کہ ایمان معنی مخمون کرے اعتماد و باور کئیم بزرگ یہ فقط رسل علمنا
تے ایمان اور تصدیق سے تو یہ اظہار د صدق د دعوت تصدیق ہوئی دیتا چیز ایمان لرم جو ببانے ہوئی کر نو تصدیق باللسان اغیت اشارہ اغیت اقرار باللسان نو دار یقین سے تو ہے یقین آغا علم تو ہے چی حاصل شی رستو دا شک نا اور زائل شی شک پواسطہ دا دلیلن سرا دا دا یقین مانا دا اور دل منطقان دغ سے تعریف کرے قریب دیتا تعبیر کی صرف جدائی چاہی یقین سے تو یہ اعتقاد جازمہ مطابق للواقع لا یزول بتشکیک المشکک دغت یقین ہوئی ارگلے چی یقین آغا علم تو ہوئی چی پس شک نہ حاصل شی ہوئی نو دا اللہ علم تے یقین نہ ویلی کی ذکر اللہ علم چھمک شک نشتا دا دارنگے پا یقین کی دادا چی پا دلیلوں سر بتا تمالم شی ہوئی شک بلر شی بات اللہ و کلک ہو بات نبی آپ تشکیق دا مشکک بانے نہ زائلہ کی نو درے و جند اللہ پا صفت کی یوقینون اندر آدھی یقین ارگلے چی عقیدہ جازم مانے پخا مطابق دا واقع سرا دا شرط پکیرے نو دے خلق و عقیدہ پا قیامت ساتل خدا واقع سرا مطابق نہ آخرت کیوں سے کیو دی بد سمنل کنا دیوی جنت زمون دے و ثواب زمون دے ندانگی پا اعتقاد و یقین کی داو چی پا شک دا تشکیک دا مشکک سر نزائے لگی ادھا منطقان لکلی پدی سر تقلید ویستا منطق خودی ویلے تصبم ویلی دی یقین پا تعریف کی جدا کے چلا یزول بتشکیک المشکک پدی قید سر تقلید خارج دیکھ تقلید ہوئی آئے تے پا تشکیک دا مشکک سر زائے لکی گی ادی ہوئی زمون تقلید دا چاپلار نشی زائے لکولے نستاد تقلید سے جدا ایمان شکا تو تقلید نشن تقلید نم دے ولے خیر دی اقبل اصطلاحی منطقونا کتابونا مانے پوئی گیم نا یا منیم نا وہ تقلید دے ٹک دا وہ پر تشکیک دا مشکک سرے زائل کمانے یو حدیث دیو مندو صحیح حدیثو سارا مقلد دا خلاف و ناغا پری دے پسی لڑ شکن پتہ والے کی چھتا مقلد وے کلش نے پری دے نو دلیل دارے چھتا مومن ہے مقلد نے مومن پچھا پا امام بانے دی ایمان راوڑے پا امام پا مذہب دی ایمان راوڑے دی یقین درجم نے پیجنی فسوال لا دے ارکلا کہ آخرت سر ایمان اور یقین تصدیق ذکر کے دلتے اور سر یقین والے ذکر کرے دیکھ آغا فائدہ شوز اغدار تعریض و پا یہود و پا نسوارا و شدائی علم پر باپ کے علم تقلیدیو خلاف دا حقیقتنا درے و جن اللہ تعالیٰ دے کہ لفظ یقین استعمال کر کہ پہ ایمان کے تقلید نہ صحیح کی ہے تقلید پہ ایمان آیا تو کہ نہیں دا خدری پینز صفات ذکر کل کلی کہ ٹول صفات دی اصل کے دا پینز او اصولی صفات یا مخکنی دریو دی دا متقیان دا صفات دا قرآن کریم دا ہدایت ناصر کری ہدل للمتقین اس جدید پارا بشارت ذکر کی جزا اولئک علی ھدی من ربہم اولئک هم المفلحون